پیش از همه میخواستم یکی شما رو برای تشریف آوردنتان منتظر خود را اظهار کنم، چون من گمان میکنم که این یک امکانیت نهایت خوب برای ما میشود تا اوید به مسائل سازشنامه‌ای که چندی پیش به امضا رسیده بود، سازشنامه اوید به یارق هسته‌ای با شما ملاقات کنم. این یعنی بحث و مذاکرات که چند وقت یعنی طول زیاد که وقت زیاد طول کشیده بود، من گمان میکنم که این یک بسیار هم یک قدم خوب است برای بهتر کردن مناسبات. یعنی این مذاکرات، این سازشنامه میان دولت‌های 5+1 چنانی که ما نامور میکنیم و اینچنین شریکان بین المللی که به امضا رسید، بسیار هم یک قدم خوب است. و چون شما میدونید پرزیدنت اوباما یکی از شخصانی بود که این سازشنامه را مقبول دانست و خود جان کری همچون شرکت همچون اشتراکچی این مذاکرات بود. این یعنی امضای این سازشنامه بسیار هم یک قدم خوب، یک دستاورد خوبی است. همین سازشی که شد از نظر خانم صفی، اگر همین سازش پیش از پیدا شدن دولت اسلامی عراق شام در منطقه میشد، چه منطق داشت و امروز چه منطق دارد؟ من گمان میکنم که مسئله یعنی دولت اسلامی که شما قید کردید، این یک مسئله یعنی مسئله دیگر هست و سازش اوید به برنامه هسته‌ای ایران این طی چند سال طول کشید، یعنی مذاکرات. و من گمان میکنم که به دست آوردن این سازش از آن گواهی میدهد که یعنی از همکاری بین المللی دولت هایی که نقطه نظری هر گونه دارند، یعنی از آن شهادت میدهد. یعنی دولت های به مانند روسیه، به مانند ایالات متحده آمریکا، خیتای. و شما درست قید نمودید که چون پیدایش دولت اسلامی او یعنی برای ناتنجی یعنی ناتنجی نااهمیتی یعنی به خود به تمام دنیا آورد و این چنین به شرق نزدیک یعنی یک یعنی صلح و ثبات را کاهش داد. و برای من گمان میکنم که به دست آوردن چنین سازشنامه با ایران او میتواند که باز همکاری دولت ها را در مبارزه نسبت آن باز هم زیاد نماید. از نظر امریکا و از نظر خانم صفی، در همین سازشی که به دست آمد کی باید بیشتر صادق باشد؟ ایران یا کشورهای غربی؟ چون در متن سازشنامه بعضی پیش‌شرط‌هایی است که اگر ایران اونا را رعایت نکنه، بعد از 45 روز میتوانند که تمام توافق سازشنامه است به طور اتوماتیک بیکار شود. این بسیار هم سوال خوب است. این سازش یعنی اساساً نه در اساس باوری به دست آورده شده است بلکه در اساس نظارت. و من نمیتوانم از نام حکومت ایران گپ زنم، ولی از نام حکومت ایالات متحده آمریکا، حکومت خودم من چنین گفتنی هستم که هر یک دولتی که یعنی اعضای این مذاکرات است البته صادق است که برای اجرا کردن این سازشنامه باید صادق باشه. و من البته این چنین گفتنی هستم که دستاورد دیگری یعنی موفقیت دیگری اوید به سازشنامه آنده می شود اگر که ایران برای نظارتچیان امکانیت دهد که تا آنها توانند یعنی او چیزی که به دست آورده شد تا توانند که آن را نظارت کنند. و این چنین گفتنی هستم که همه آن تحریم هایی که گذاشته شدند البته آنها یکدم برکنار کرده نمی شوند، بلکه قدم به قدم، یعنی بعد از آنی که اگر اون نظارتچیان بینند که در حقیقت ایران او چیزی که در چارچوب این سازشنامه به دست آورده شده است آن را عملی میکند. بعد همین توافق تا کجا مثلا دنیا میتواند به خوب شدنی یا برقرار شدن مناسبت‌های دیپلماتیک ایران و آمریکا شاهد شود؟ من فکر میکنم که برای اوید به این مسئله سخن گفتن هم بر وقت است، ولی چون پرزیدنت ما علاقه قید نمودن این یک قدم بسیار هم خوب است برای بهتر کردن ولی من گمان میکنم که اگر که این سازشنامه با موافقت باشد یعنی دستاورد خوب دست آورد، من گمان میکنم که این یک قدم خوب میشد برای بهتر نمودن مناسبت ها میان دولت. واکنش‌های شدید برای این سازشنامه پیش از همه در خود آمریکا صدا دادند. از جمله جمهوری خواهان برای این سند اعتراض بلند کردند و همچنین لابی‌هایی که از اسرائیل جانبداری میکنند.
شما فکر نمیکنند که مثلا امریکا با همون یک مدت اگر جمهوری خواهان سر قدرت باشند یا اینکه در پارلمان وقتی تصویب و رساندن این سازشنامه با مشکل روبرو میشود؟ чуноне ки шумо медонед давлати мо як давлати демократӣ ҳаст ва доимо яъне барои ҳар як шахс ҳаққу ҳуқуқ дорад ки то фикри худро изҳор намояд. Бисёре одамое ҳастанд ки гумон мекунанд ки ин созиш бисёр ҳам созиши хуб аст, вале ҳастанд бархе аз одамоне ки хаёл мекунанд ки ин созиши яъне он созиши хуб нест. Ва ин созиш бояд ки аз ҷониби Конгресси Иёлоти Муттаҳидаи Амрико бояд ки дастгирӣ ёбад. Вале ман бовари комил дорам ва мехоҳам ки боварӣ кунонам ки яъне боварӣ дошта бошам ки албатта ин созиш ба имзо хоҳад расид. Чун ин созиш на танҳо созиши миёни ду давлат яъне Иёлоти Муттаҳидаи Амрико ва Ирон аст, балки ин созиши байналмилалист. Мо албатта мебинем ки посухи Конгресс оид ба ин чӣ мешавад ва ман назари оптимистӣ дорам ки шояд ки хуб бошад. Ва ман фикр мекунам ки ин ба манфиати ҳар яки ҳамаи давлатҳо аст ки то созишнома миёни Эрон ва давлатҳо бошад. با سفیر گفتن که تو همکاری دیپلماتی خیلی وقت است اما در این همکاری ها رو باز میکنند. آیا مثلا گفتن بتونن که امریکا در مقابل دیگریش با ایران همکاری میکنند چون که هر چون یک هدف داره. ман гумон мекунам ки пешгирӣ кардан ва пешгирӣ кардани фаъолиятҳои террористӣ ин албатта мақсадҳои муштараки ҳар як давлат дар ҷаҳон аст. Ва ман гумон мекунам ки албатта давлати Эрон, давлати исломии Эрон дар сатҳи байналмилалӣ бо дигар давлатҳо дар мубориза алайҳи терроризм метавонад ки ҳамкорӣ кунад, вале на барои дастгирӣ намудани фаъолиятҳои террористӣ. Чун шумо медонед ягон қазия наметавонад ки бо истифодаи хушунат, бо истифодаи ҳуқуқвайронкунӣ наметавонад ки ба даст оварда шавад. Ва ҳар яки яъне фикру ақоиди гуногун, ҳар яки қазияҳо онҳо метавонанд танҳо бо музокироти кушод метавонанд ки як натиҷаи хубе ба даст оварда шавад. Ва ман гумон мекунам ки ба даст овардани бо муваффақияти ин созишнома метавонад ки ба дигар созишномаҳои дар оянда метавонад ки дарҳои худро боз кушояд.